سلام بلكم እግዚአብሔር لومنغو خمز زعمسله عدل ስለዝሃበኒ مساخاتكم ኮይነ ንጎይታ ከምልኽ ቃሉ ኸ ሓቢርና ክንካፈል ጎይታ ከምዝ ዝኣመሰለ ፍሉይ ናይ በረኸት ግዜ ናይ ሕብረት ግዜ ናይ ኣምልኾ ግዜ ስለዝሃበና ስሙ ዝተመስገነ ይኹን ንፓስተር ገብረ መድህን ሽማግለታት ናይ ቤተክርስትያን ከዓ ኣዝየ መስግኖም ከምዝ ዝኣመሰለ ዕድል ስለዝሃቡኒ ዘካርያስ አብርሃም ወይ ከዓ ፓስተር ዘካርያስ ይዝባሃል ካብ አትላንታ ጆርጂያ መጽ ካብታ ዘገልግላ ማሕበር ንኹልኹም ብስም ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሰላም እብለኩም ሎምንጎ ከም ፍቃድ አምላኽ ካብ መዝሙር ዳዊት መበል 129 መዝሙር ሓደ ሓሳብ ሓቢርና ክንካፈል ኢና ብዛዕባ ዓወት ኣብ ልዕሊ መከራ زبل حساب مصحف قدسكم حيسكم انتدى لكم كلكم مزمور مردياب مبل 129 مزمور كتقنصلو قدمكم نتخف لخنا نبوينا دحر غويتا بمنفسو كمهرنا خزاربنا حصير صلوت صلينا نابتي تمرتي وينابت ملختنا خنحلفينا بسم يسوع كم بوبي ካብን ስነተይ ጀሚሮም ብዙሕ ግዜ አጻበቡለይ ይበል እስራኤል ካብን ስነተይ ጀሚሮም ብዙሕ ግዜ አጻበቡለይ ግናኸ ኣይሰዓሩንን ሓረስቶት ኣብ ዝባነይ ሓረሱ ትልምታቶም አንውሑ እግዚአብሔር ጻድቕ እዩ አግማድ ረሲአን በተኸ ንጽዮን ዝጸልኡ ሁላቶም ይሕፈሩ ንድሕሪትውን ይመለሱ ከምቲ ሰዓር ናሕሲ ዓጻዲ ኢዱ መሊኡ ዘይዓትረሉ መልዓል እንዳእቱን መሊኡ ዘይሓቕፈሉ ከዓበየ ዝሃጉግ ይኹኑ ሓልፍቲ መገዲ ድማ በረኸት እግዚአብሔር ኣብ ልዕሊኹም ይኹን ብስም እግዚአብሔር ንባርኸኩም ኣሎና አይብሉን ንጸልይ ሰማይ ዙፋንካ ምድር መርገጽ እግርኻ ካብ ዘበናት ንዘበናት ያው ኮንካ ትነብር ዘላለማዊ እግዚአብሔር አምላኽና በዚ እዋን እዚ ድማ አዚና ነመስግነካ አዚና ንባርኸካ አዚና ንውድሰካ ኣሎና እግዚአብሔር አምላኽ ከምዚ ዝኣመሰለ ግዜ ስለዝሃብካና ናብ ቃልካ እንድህበሉ ብዛዕባ ቃልካን እንሓስበሉ ካብቲ ህያው ዘይሐልፍ ዘላለማዊ ዝኾነ ቃልካ ድማ ሓቢርና እንካፈለሉ እንቋደሰሉ ፍሉይ ናይ በረኸት ግዜ ስለዝሃብካና ነመስግነካ ኣሎና ጎይታ ሰራዊት ሕጂ ከዓ ንኹሎም ቅዱሳን ንኹሎም ደቅኻ ኣብ ዘለውዎ ቦታ ንቃልካ ክሰምዑ ከለው ንድምጽኻ ክሰምዑ እዛኖም ክኸፍቱ ከለው ልቦም ክኸፍቱ ከለው ብህያው መንፈስካ እግዚአብሔር አምላኽ ክድግፎም ነዚ ሎሚ ንሪኦ ክፍሊ ክርድእዎ ከስተውዕልዎ ክእዘዝዎ ኣብቲ ዕለታዊ ናይ ክርስትና ጉዕዞኦም ከዓ ከተግብርዎ ብቅዱስ መንፈስካ ብጸጋኻ ክድግፎም ብኢየሱስ ክርስቶስ ስም ንልምነካ ኣሎና እዚ ኩሉ ክትገብር ንስኻ እሙንን ጻድቕን ኢኻ እሞ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ተመስገን አሜን ንጉዕዞ ክርስቲያናዊ ህይወትኩም ካብ እዋን ንእስነትኩም ክሳብ ዝሕጂ ዘለኹም እዋን ወይ ብመልክዕ ጽሑፍ ወይ ከዓ ብመልክዕ ዝማሬ መዝሙር ግለጽዎ እንተትበሃሉ ከመይ ጌርኩም መገለጽኩሞ ምናልባት ገሌና ካብቲ ኩሉ ዝሕለፍናዮ ፍጻሜታት ወይ ከዓ ኩነት ነቲ ጸጽብቑ ሰሰላሙ ዘሕጉስ ፍጻሜታት ጥራይ ኣዘንቲና ነቲ ከከቢዱ ነቲ ገግናዩ መሓደግናዮ ገሌና ድማ ነቲ ዘሕጉስን ዘሕዝንን ፍጻሜታት ናይ ህይወትና ክርስቲያናዊ ጉዕዞና ብሓደ ጌርና ብምዝንታው ክሳብ ሕጂ እግዚአብሔር አምላኽ ብምሕረቱ ኣብዚ ዘለናዮ ኩነታት ኣብዚ ዘለናዮ ህይወት ስለዘብጽሐና ብምምስጋን ምደምደምናዮ
لو مجن حد حتكم دس بلني كندي كابتاتنا كندي كابتاتكم نتي النقربو مسكرنت قعزه هيوتنا كابتن قويتا زفلتنا الله معلتن ساعتن كسابزا اوان زيا نتي بمكرا بتصببا زحالفنا له اوان نهيوتنا እግዚአብሔር አምላክ በኃይሉ በዘላለማው ምኽሩ በግልጽሙ እናተበጀወ ኣብ ልዕሊ ኩሉ መከራናን ሽግርናን ድማ ዓወት እናጓናጸፈ ይመርሐና ከምዘሎ ጌርና ክንደይ መገለጽናዮ ኣብዚ ሎም መዓልቲ ከም ፍቓድ ኣምላኽ ንሪኦ ዘለና ክፍሊ መዝሙር ምድያብ መበል 129 መዝሙር اتزمراي نجزا رؤسون نبملئتا إسرائيل وكيلو تاريخ قعزو هيوتهم بزماري يزنتلو تاريخ نائمنت قعزوهم بملكع مزمور بملكع زيما جيرو يقلص الله كابز مزمور زن مهارو تمرتغا ازيو زانتا حزب أملاخ تاريخ حزب أملاخ بزعبا እግዚአብሔር አምላክ ከመይ ገሩ ነቶም ደቅ ኺዳን ደቅ አብርሃም ደቅ ያዕቆብ ደቅ ይስሐቅ በመከራ ሕሊፉና ዓወት ከም ዝመርሖም ዘዘንቱ ወይ ከአዝነግር ታሪኽ እዩ ታሪኸይን ታሪኽኩምን ታሪኽ ህዝብ አምላክ ከም ህዝቢ ከምዝ ዝኣመሰለ ዛንታ እዩ ከምዝ ዝኣመሰለ ታሪኽ እዩ بمكرا النحلفة جن مودعتو عوت زخانة هزبي تاريخي مودعتو عوت زخانة قعزيو نزا حق زي كم فقد أملاخ لو منقو بسلسته من قدتات ويكاب تحت سلسته نوس حسابات كنريو دسبلني مجمريا نريو حساب كابز غفلنا حق النت ويكا كون النت مكرا أب هيوت كريستنا غنرينا فقد حدن كلتن حق النت ويكا أخون النت رياليتي ناي مكرا أب هيوت كريستنا غنرينا كلاي دما مستير عاوت نايتون بمكرا زحلفو دك أملاخ انتاي كم زخنا غنرينا فقد سلستن أربعتن أب سالسي حساب كا صلوت نايتون بمكرا زحلفو أمنتي غنرينا فقد حموشته كساب فقد شمونته لذا حق النت تمكرا مستير تعاوت صلوت نايتون بمكرا زحلفو دك أملاخ كنرئينا مجمريا بار حق النت ويكا كون النت مكرا أب كريستيانا وهيوت نرئي أفقد حدا كلتن تزمارين تايلو كابن سنتي جميرم بزح جزي أتصابا بولي يبال إسرائيل كابن سنتي جميرم بزح جزي أتصابا بولي ريغم حجي نتي تاريخ هيوتو تاريخ هيوت ويكا قعزو إسرائيلاويان كما يلي جمرو كابن سنتنا جميرنا كابتن قويتا زفلتنا الله معالتن ساعتن كابتن زابير كم هزبي كم هاجر تسوعنا معالتن ساعتن جميرنا بمكرا زحلفنا هزبينا بمكرا زتمكرنا ويكا زتفتنا هزبينا أستبولو لتقال كابن سنة جميرهم بزوح جزي أتصابوا لي من يبل إسرائيل بزوح جزي حجي انتهي زمالك الدولو مكرهم عزي بزوح كم زنبرة أبستفل عليه اوان بستفل عليه من قدتات كم هزبي كم هاجر كم دك أملاخ بمكرا يحلفوا خمس نورو كم معز جميرهم كابن سنتهم تاي مالتي كابتي نقويتا زفلت له معالتن ساعتن من يمزيهم إسرائيل حجي كلتا ترقم له مجمريا اتبع أملاخ تتصوع هزبيو اتبع أملاخ تحاري هزبيو እግዚአብሔር አምላክ በኃይሉ መንፈሱ በቃሉ በጸጋው በኺዳኑ ንኽብሩ ኾኑ ዝፈለየም ህዝብዮም እስራኤላውያን ማለት እዩ እቶም በኃይሉ መንፈስ ቅዱስ በጸጋ አምላክ ብናይ እምነት ህያብ ወይካ ውህበት
نخبر أملاخ تفلنا هزبها حدش إسرائيلنا مسهم اتواتنا دك إبراهامنا سلازي إسرائيل زبل حسب مجمرة خم زبل ترجم اللهو كالاي دما يعقوب كذكرنا يقبأ تذكريهم أبز فترة 30 كلتن إجزابير أملاخ ليتي يعقوب مسؤول مستقلسه محكولتو سيرو نابتحت النامتيو نافقاد أملاخ أمتيو كم حدش سب غيرو سريحو كاب يعقوب زبل شم ناب إسرائيل زبل شم السجاجيرو ريهم كاب نسنة جميرهم بزح جزي أتصابوا لي يبل إسرائيل قبل كله نزي كلته ترجم نايت أسمات يذكر زلوا زوم بمكرا زحلف زلوا هزبي إجزابير زوج أوعم زحريم هزبيهم زوم بمكرا زحلف زلوا هزبي تاريخهم زنتو زلوا هزبي أبزغ فلزي دك يعقوبهم إجزابير كابتي مس علم تتحاز تاريخهم مس علم تتحاز شمم ناب إسرائيل زبل حدشم زسجاجرهم هزبيهم إذا هزبي زيهم يوم كابن سنتهم بمنتهى حلف الله بمكرة يحلفوا الله كلاتنا أبتم بيتوسي كلاي معرف فقدي 14 حمشتن ملكت تنسنت زبل እግዚአብሔር አምላክ ምስ እስራኤላውያን ምስቶም በመከራ ዘሐልፉ ዝነበሩ ህዝቡ ክሳብ ሕጁን ዘሐልፉ ህዝቡ ከመይ ዝኣመሰለ ምትእስሳር ከም ዘለዎ መዓስ ከም ዝፈልጦም ሆሴዕ ከም ዝገይሩ ይገልጾ ኣብቲ ካልኣይ ምዕራፍ 14-15 ስለዚ እንሆ ኣነ ክሓባብላ ኣብ በረኻ ክወስዳ ንልባ ከዓ ከዛርብ እየ كابو أتخلت وينا لس أكور كم دقة تصفى كهباء أبو كم تي بمعالتات نسنتا ريهم كم نسنتنا جميرنا عقلنا أتصببلنا حجة نسنت مجريهم إكزابير معاشي فلتم كم نسنتهم كم مرعاتو نسرائيل فلتا كم مرعاتو نسرائيل وين فلتم كم مرعاتو نعاتكم فلتكم እቶም ሕጅብ በመከራ ተሓልፉ ዘለኹም እግዚአብሔር ካብ ንስነትኩም ይፈልጠኩም ካብ ንስነትኩም ምሳኹም ኪዳን ኣትዩ ስለዚ እግዚአብሔር ኣብዚ በሆሴዕ ገይሩ እንታይ ብላሎ ንእስራኤላውያን ከምቲ ብመዓልትታት ንእስነቶም ከምቲ በታ ካብ ሃገር ግብፂ ዝወፀትላ መዓልቲ ክትዝምር እያ ርክበይን ርክብኩምን ካብ ንእስነትኩም ጀሚሩ كابتي أنا زبهكهم زحرهم صواعكم أوان جميرو كابويو أبي إرمياس كا إزي بفولي من قدي تقليد سنري أبتن بيت إرمياس كال أي معرف فقد غلطة كيدو مو أبازان يرسالم إكزابير كمزي يبل الله يلكاج أدر جغلاتكم أستبلون تاي كمزبل فقر نسنتكن مرعات كاللغي كندي كمزفك أركنن أبسمت أمبرها أبزي زرع هاجرون كمز سعبكني ذكرالكي الله بيهم كابن سنتكي جميركي مساير كبني ركي بالله إسرائيل إحنا خاوتواتنا كابن سنتكم كابتا بشمكم نتوعكم كابتان هيوتكم زغير كلها أبكيدان زأتكم وان جميركم ناتيهم مساي تقعزو مساي تملالسو بزعوا إسرائيلاويان حدا حقتات كذكركم يهجي أب جبسي 430 عامتات مكرات أجيبهم إسرائيل دك أملاخ حزب أملاخ 430 عامتات أب جبسي مكرات أجيبهم شعو موسى كم تبجاو كوينو نابهم تلايخو بدحريو كم هاجر توليدهم كم هاجر توليدهم كاب جبت إجزابير مسوسهم هاجر إسرائيل ويكا حزب إسرائيل كوينهم توليدهم إجزابير حنت حدش هاجر حدش حزبي بغلصمو بحيل منفسو وليدو ويكا فتيرو كيدون قويو تعوتات تمليهم إجزابير تقطعيهم شعنا بي كيدهم ناب بابيلون كيدهم مركونياتات كوينهم
እግዚአብሔር ቀጽዕዎም ናብ ባቢሎን ምርኮኛታት ኮይኖም ከይዶም ን7 ዓመታት ኣብ ባቢሎን መከራ ጸጊቦም ብድሕሪኡ አሞራውያን ዘሚቶሞም ፍልስጤማውያን ዘሚቶሞም አሶርያውያን ዘሚቶሞም ካልኦቱን ወሪሮሞም ገዚኦሞም ዓቅሎም አጽቢቦምሎም ሪጎም እዝናበየም ጻኩም አሎ ካብ ንእስነተይ ጀሚሮም ብዙሕ ጊዜ አጻበቡለይ ነዚ ለዘምት ዘሎ ዘማራይ ደቂ አምላኺና እስራኤሊና ደቂ ያዕቆቢና ግን በመከራ ንሐልፍ ህዝበኻይና ንምንታይ በመከራ ዝሐልፉ ነይሮም እስራኤላውያን ንምንታይና ንሕና በመከራ ንሐልፍ ከም ህዝብ አምላኽ ብኽልተ ምኽንያት እዩ ገለገለ እዋን ብምኽንያት ኃጢአትና እዩ ገለገለ እዋን ድማ ንኹሎም ጣዖታት ሓዲግና ራሕሪሕና ንእግዚአብሔር ንአምላኽ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ጥራይ ስለ እነምልኽ ንገዛ ርእስና ንኽብር አምላኽ ንቅድስና ስለ እንፈሊ ኢና በመከራ ንሐልፍ ኣብ መዝሙር ዳዊት መበል 129 መዝሙር እቲ ምኽንያት ብትኽክል እንታይ ምዃኑ ብዘይገድስ እቲ ሓቅነት ግን እንታይ እዩ ህዝቢ አምላኽ ህዝቢ እስራኤል ከምኡውን ንሕና እቲ ኩንነት ክርስቲያናዊ ህይወት እንታይ እዩ ገለገለ እዋን ኣሎ በመከራ ንሐልፍ ገለገለ እዋን ኣሎ ብጸበባ ንሐልፍ ካብ ንእስነትና ጀሚርና እግዚአብሔር በመከራ ብጸበባ ይሕልፈና እዚ እቲ ኩንነት ክርስቲያናዊ ህይወት እዩ ጌታ ኢየሱስ ክርስቶስ ዝክሩ ይኹም ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ፍቅዲ 33 ነቶም ደቀ መዛሙርቱ ከምዚ ኢልዎም ኣባይ ሰላም ምንቲ ክትረኽቡ እዚ ነገርክኹም ርእይዎ ሕጂ ትሰላሙ ኢየሱስ ክርስቶስ ምንጭ ሰላም ምዃኑ ምስ ምንታይ ይተሓሓዝ ኣሎ ስምዕዎ ኣባይ ሰላም ምንቲ ክትረኽቡ እዚ ነገርክኹም ብድሕሪ እንታይ ኢሉ ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ሪኹም እቲ ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ዝብል ኣዋጅ ናይ ፓስተር ኣዋጅ ኣይኮነን ናይ መእመን ኣዋጅ ኣይኮነን ናይ ቤተ ክርስቲያን ኣዋጅ ኣይኮነን እቲ ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ዝብል ኣዋጅ ወይ ከዓ ስቴትመንት ንብሎ ብእንግሊዝኛ ካብ ሃንደበት ጌታና ኢየሱስ ክርስቶስ ዝወፅ ኣዋጅ እዩ ንመን ኢኹም ኢልዎ ደቀ መዛሙርቱ ንመን ኢኹም ኢልዎ ነቶም ብደሙ ተበጆም ንመን ኢኹም ኢልዎም ነቶም ደቂ ጸጋ ደቂ ኺዳን ነቶም ሰዓብቱ ኢኹም ኢልዎም ኣብ ዓለም ጸበባ ኣለኩም እዚ እቲ ሪያሊቲ እቲ ሓቅነት እቲ ኩንነት ናይ ህይወትኩም እዩ ጌታ ግን እንታይ ኢሉ ንምንታይ ዝነግረኩም ኢሉ ኣባይ ሰላም ምንቲ ክትረኽቡ ሪኹም ክልቲኡ ተተሓዘ እዩ በመከራ ክትሓልፉ ከለኹም ብጸበባ ክትሓልፉ ከለኹም ሰላምኩም ምንቲ ከይዝረግ ተስፋ ምንቲ ከይትቆርፁ ንድሕሪት ምንቲ ከይትምለሱ በመከራ ክትሓልፉ ከለኹም ምንጭ ሰላምኩም ኣነ ኸውነ እቲ ሓቂ ግን እዚ ይብል ኣሎ ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14 ድማ ሓደ ግዜ እቶም ጸላቲ መስቀል ክርስቶስ ንጳውሎስ ብዳርባ እምኒ ገይሮም ምስ ጨፍጨፍዎ ከሙት ኮይኑ ምስ ወደቀ ኣብ ግብረ ሐዋርያት 14:22 ቃል ኣምላክ ከምዚ ይብል ነፍስቶም ደቀ መዛሙርቲ ኣጸናንዑ ናብ መንግስቲ ኣምላኽ ኣስተውሉ ሕጂ ናብ መንግስቲ ኣምላኽ ብብዙሕ ጸበባ ክንኣቱ ይግባአና እናበሉ ኸዓ ኣብ እምነቶም ክጸንዑ ይምዕድዎም ነበሩ ናብ መንግስቲ ኣምላኽ ከመይ ጌርና ንኣቱ ببزوح سببا ببزوح من مكرا كمن نعتو نمنتاكم نقروا من يرم أب منتهم من تغبرتعو أب منتهم صنعهم من تقتلوا أتوم من أملاك تفكروا أتوم صعبت كريستوس يمزوب لنا يرم مالتي بمكرا تحالفوا خلقهم نزحك تذكروا دك أملاك بمكرا حالفهم انت أدلي حدا جزي دك أملاك حزب أملاك بمكرا يحالفوا يوم أب إمنت من تغصنعوا يمعدوا من نبروا أبناء كريستنا قعزي حدا
ጎይታን አባይ ዘምጾ ሓው ነይሩ ዝፈልጦ ማለት እዩ በቀረባ መጀመርያ ናብ እምነት ክመጽ ከሎ ተሓጒሱ መዝሙር ነይሩ እልልታ ነይሩ ሓጎስ ነይሩ ድሓር ሓደ እዋን እምነቱ ትፍተነላ ሰዓት ኣኺላ እቲ ሓው በመከራ ሓሊፉ እቲ ሓው ብጸበባ ሓሊፉ ድሓር ኣብ ማእኸል እቲ መከራ ከሎ ኣብ ማእከል እቲ ጓሃ ከሎ ኣብ ጎደና ረኺቡኒ ኣብ ከተማ ሓደ መዓልቲ ከምዚ ኢሉኒ ፓስተር ኣነ ነዚ ናይ ክርስትና ጉዕዞ ከምዚ ክኸውን ኣይተጸበኽዎን ነይረ እዚ መከራ ክሳብ ዝሓልፍ ኢሉኒ ህድእ ክብለ ከልግሴ ክሕባየ ኢሉኒ ሽዑ ምስ ወሲኹ እንታይ ኢሉኒ ሕውነትና ግና ኣቦቱ እዩ ፓስተር ኢሉኒ ሕውነትና ኣቦቱ እዩ የፍቅረካ ግን እዚ ክሳብ ዝሓልፍ ክእለየ ኢሉ እንታይ እዩ ዘንጊዑ ተሓው እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማርቆስ ሚእቲ ዓመት ምስደድ ድበሎ ዘንጊዕዎ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ፊልጵ ቀዳማይ ምዕራፍ ምሱ መከራኻ ክትጸግቡ እምበር ብኡ ጥራይ ክትኣምኑ ኣይኮነን ጸጋ ተዋሂብኩም ዘሎ ዝብል ቃል ረሲዕዎ ስለዚ እንታይ ዓይነት ክርስትና ደልዩ እንታይ ዓይነት ጉዕዞ ደልዩ ካብ ጸበባ ካብ መከራ ነፃ ዝኾነ ናይ ክርስትና ጉዕዞ ደልዩ ትራብል ፍሪ ዝኾነ ናይ ክርስትና ጉዕዞ ደልዩ ሎሚ ሓደ ሰባት ናይ ክርስትና ጉዕዞ ብኸምኡ ዝርእይዎ ኣለዉ ከምኡ ክኾነሎም ዝጽበይሎም ጎይታ ግን እንታይ ኢሉ ኣብ ዓለም ጸበባ ኣለኩም ጉዕዞይን ጉዕዞኹምን ፍቁራት ኣመንቲ ሓደ ግዜ ብመከራ ሓልፍ ብጸበባ ሓልፍ ኣብኡ ግን ኢድ ኣምላኽ ኣሎ ኣብኡ ኢድ ኣምላኽ ኣሎ ካብ ንስነተይ ጀሚሮም ብዙሕ ግዜ ኣጻባቡለይ ይበል እስራኤል ካብ ንስነተይ ጀሚሮም ብዙሕ ግዜ ኣጻባቡለይ ሎሚ ኣብ ዙርያኹም ረአዩ ኣብ ዓለም ንኣመንቲ ሕዋትኩም እንታይ ይወርዶም ኣሎ ብኸመይ ይሓልፉ ኣለዉ ትፈልጡ ዲኹም ቁፅሪ ብመከራ ዝሓልፉ ኣመንቲ ሎሚ ኣብ ዓለም ማለት እዩ ቁፅሪ ብምኽንያት ወንጌል ህይወቶም ዝህቡ ሰማዕት ኮይኖም ዝሓልፉ ካብቲ ኣብ ታሪኽ ቤተ ክርስቲያን ዝነበረ ቁፅሪ ይበዝሕ ብምንታይ ከምኡ ኮይኑ ተሓቂ ንሱ እዩ እቲ ኩንነት ክርስቲያናዊ ጉዕዞ ንሱ እዩ بمكارة تحلف دحركة أبتخلى نت من مات سمعت زمراي كم نسنة جميران بزحك زياد أبو لي بل إسرائيل كم نسنة جميران بزحك زياد أبو لي إذا تكون النتي تقدم أي نتبي أبتخلى نت بهم تعنا خلش أنت هيلو جنا خيلو أي سعرونن رغم أبتخلى نت بهم يجرم تكم هو بمكارة حلفنا هو أبوارينا هو مكارينا جن أي تسعرنان جن إدنا هبنان جن أي تفعنان جناخي أي سعرونن ريكم تايز بالزلة تزمراي نتزبو وكيلو هو قواهي كأنزا مكرا أمس يومنا فلسطمايان كخونو خلو بابلوناويان كخونو خلو أسراويان كخونو خلو من مخانو بزي قدس ريكم قواهي كأنزا مكرا أمس يومنا جنا أب لعلينا أي تعوتون هلا باولوس أب كلاي قرنتوس رابعي معرف كافق شعاتك سبت شعاتن تايكم زبل سمعوا قناخي اتما عليها زي بلو حيل عملاخ امبر كابانا من تخيكون إذا مزقب زي أبقى حمريتي زلونا أبز مدري مالتي أبز مدري أبز السقانا إذا حق زلو اتحق هانتايو بمكرا من حلف قن كم زين السعر تريجر إلو أبتنا إنجلس نعمل صعب قدس تريجر إلو هابت مالت هابتي مرقا قصي بمكرا حليفكا قنا تملخ تلغا خمسة حونا مرحنا أنا حجي إكزابير ولا بوان مكرا أيلو وطن إلو غزمرنا تنحيو أيك إيرن انت أينتو بحريو أيك إيرن نابلنا نزمر تنحنا مسكرنات مالتي تسقانا يمسكر الله مالتي
ግናኸ ማዕለያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ እምበር ካባና ምንቲ ኸይከውን እዚ መዝገብ እዚ ኣብ ኣቕሓ መሬት እዩ ዘሎና ኢሉ ሽዑ እንታይ ኢሉ ብኩሉ ወገን ንጽቀጥ ኢሉ ግናኸ ኣይጸበናን እንገብሮ ይጠፍኣና ግናኸ ተስፋ ኣይንቐብፅን ኢና ንስጎግ ዱርብያት ግን ኣይኮናን ኣውራ ንዑ ክንርድኦ ደሊ ኣለኹ ንስጎግ ዱርብያት ግና ኣይኮናን ማለት ከም ጓሓፍ ኣይተደርበናን ዋና ይሰኣናን ዝሓሌልና የብልናን ማለት ኣይኮነን ማለት እዩ ንስጎግ ኢሉ ግና ዱርብያት ኣይኮናን ይደፍኡና ግናኸ ኣይንጠፍእን ኢና ሪኹም ቲ ሪያሊቲ ተሓቅነት ናይ ክርስቲያናዊ ህይወት ትስጎግ ትድፋእ ግን ኣይትሰዓርና ኢኻ ተሓቂ ንሱ እዩ ኣብ ትሕቲ ዝኩሉ ዓይነት ፀቕጥታት ኣብ ትሕቲ ኩሉ ዓይነት ፀበባ ገና ብህይወት ንቕፅል ኣሎና ማለት እዩ ብህይወት ክንቅፅል ከለና ኻቢል ኣሎ ዘማራይ ኩላቶም ሰባት ርኢና ኣሎ ዋላ ፀላእትና ሲ እዚ ኩሉ መከራ ኣብ ልዕልና ምፅኦም እዚ ኩሉ ፀበባ ኣብ ልዕልና ምፅኦም ሲ ህይወት ሰኺዕና እንዳተንፈስና እንዳምለኽና ክንቅፅል ካ ይርኢና ቀደም ሓደ ንጉስ ነይሩ ይበሃል ፍሬደሪክ ዓቢ ዝበሃል ናይ ፕሮሻ ዝበሃል ቀደም ሃገር ሽዑ በልጅም ደንማርክ ጀርመን ዘጠቃልል ዝነበረ ብህላውነት ኣምላኽ ዘይኣምን ንጉስ ነይሩ ኣብቲ ሃገር ኣብቲ ምድሪ ሓደ ኻ ወንጌላዊ ነይሩ ኣብ ጥቑኡ ኮይኑ ወንጌል ሰብኽ ኣብ ጥቑኡ ኮይኑ ሓጢአተኛታት ናብ ንስሓ ድፅውዕ ወንጌላዊ ነይሩ ሓደ ግዜ እቲ ንጉስ ፀዊዕዎ በሃል ድሓር ከምዚ ኢልዎ መጽሓፍ ቅዱስ ከይትግንፅል ጥቕሲ ከይተንብበለይ ሓንቲ ቃል ተዛረብ ብህላውነት ኣምላኽ ከኣምን እትረትዓኒ ሓንቲ ቃል ተዛረብ ሽዑ ከኣምን ደ ኣይኣምንን ይርኦ ኢልዎ እቲ ወንጌላዊ እንታይ ኢልዎ በሃል ሓንቲ ቃል ኢልዎ እቲ ንጉስ ከዓ ሓንቲ ቃል መጽሓፍ ቅዱስ ከይትግንፅል ጥቕሲ ከይተንብብ ሓንቲ ቃል ጥራይ ኢልዎ ሽዑ እቲ ወንጌላዊ እንታይ ኢልዎ በሃል እስራኤል ኢልዎ እቲ ንጉስ ከዓ እንታይ እሞ እስራኤል ኢልዎ ክሳብ ሕጂ ብህይወት ኣለዎ ኢልዎ ክሳብ ሕጂ ቕፅሉ ኣለዎ ኢልዎ ሽዑ እቲ ንጉስ እንታይ ኢልዎ በሃል ኣማን ብኣማን ረቲዕካኒ ኢልዎ ኣማን ብኣማን ረቲዕካኒ እስራኤል ኣይጠፍኡን እስራኤላውያን ኣይተደርበዩን ሪኹም ከም ጓሓፍ ብዘይ ኣምላኽ ኣይተደርበዩን ደቂ ክዳን ስለ ዝኾኑ እግዚኣብሔር ኣብ ልቡ ፍሉይ ቦታ ስለ ዝሃቦም ኣይጠፍኡን እቲ ንጉስ ኣማን ብኣማን ኢልዎ ግን ፍቁራት ኣመንቲ እቲ ምስጢር ዓወት እንታይ እዩ ኣብኡ ኢና ሕጂ ክንመፅእ ዘለና እቲ ምስጢር ዓወት እንታይ እዩ ስምዕዎ እቲ ምስጢር ዓወት ኣብ ፍቕዲ 3:4 ሓረስቶት ኣብ ዝባነ ይሓረሱ ትልምታቶም ኣንውሑ እንታይ ማለት እዩ እቶም ዝገዝእዎም ዝነበሩ ጸላእቶም ነቲ ምድሮም ምስ ወረሩ ግብፃውያን ድዮም ባቢሎናውያን ድዮም ኣሶራውያን ድዮም ምስ ወረርዎም ነቲ መሬቶም ምስ ተቆጻጸርዎ ነቲ ናይ እስራኤላውያን መሬት ከምናቶም መሬት ይወስድዎ ድሓርቶም እስራኤላውያን ዕንቶም እናረኣየ እቶም ጸላእቶም እቶም ገዛእቶም ነቲ መሬቶም ይሓርስዎ ኣው ዝፈሪ ፍረኻ ንሶም ይበልዕዎ ንሶም ይጥቀምሉ ሪኹም እንታይ ይብል ኣሎ ሓረስቶት ኣብ ዝባነ ይሓረሱ ሪኹም ነቲ ሽግሮም ነቲ ፀበቦም እዮም ዝዝክሩ ዘለዉ ክሳብ ክንደይ ኣቢዩዝ ከም ዝገበርዎም መሬትና ከሎ ናትና ከሎ ወሲዶም ሓሪሶም ንርእሶም ይጥቀምሉ ነዝሪ ኢና ይብል ኣሎ ትልምታቶም ኣንውሑ እንታይ ማለት እዩ ገና ምድሪ እስራኤል ክንፀንሕ ኢና ክንፀቕጦም ኢና ዓቕሎም ከነፅበሎም ኢና ግዜና ከነናውሕ ኢና ብሉ ነይሮም በቃ ንኩሉ ነገር ኣምላኽ ከም ዝኾኑ ማለት እዩ እግዚአብሔር ግና ኢሉ ተዘማራይ ጻድቅ እዩ ኣግማድ ረሲአን በተኸይሉ እግዚአብሔር ግና እንታይ ኢሉ ጻድቅ እዩ እግዚአብሔር ዝብል ቃል ኣብዚ እቲ ያህወ ዝብል ናይ ዕብራውያን ቃል እዩ ያህወ እንታይ ማለት ይመስለኩም መጀመርያ በኃይል ገዛ ርእሱ ህልው ዝኾነ ኣምላኽ ማለት እዩ ሰልፍ ኤግዚስተንት ዝፈጠረ የለን
كم زهلو زغبره يلن እግዚአብሔር ካብ ዘላለም በኃይል ገዛርሱ ሕያው ዝኾነ አምላኽ ሰልፍ ኤግዚስተንት ማለት እዩ ካላይ ካ እግዚአብሔር ኣብ ገዛርሱ ሓንቲ ነገር ኣይጎድሎን ማለት እዩ ሰልፍ ሰፊሽንት ማለት እዩ ገለ ነገር ደልዩሲ ኣብ ልዕሊ ዝኾነ ኃይል ኣይምርኮስን ማለት እዩ ሳልሳይ ካኒ ኩሉ ክገብር ዝኽእል ኃይሊ ዘለዎ all powerful ማለት እዩ رابعي كأخيدانو زحلو أملاخ مالتي يهوه كيدانو زحلو أملاخ مالتي እግዚአብሔር ነብርሃም ዘአተወሉ ኺዳን ሓቢርኩም ሳይዘክርዎ ዘፍጥረት 10 ክልተ ሓደን ክልተን እግዚአብሔር ድማ ነብርሃም በሎ ካብ ምድርኻን ካብ እዝማትካን ካብ እንደ አቦኻን አነ ናብ ዘርኤካ ምድር አቢልካ ውፃ ንዓቢ ህዝቢ ክገብረካን ክባርኸካን ንስምካውን ክዕብዮ እየ ንበረኸት ድማ ክትከውን ኢኻ እዚ እግዚአብሔር ዘአተወሉ ተስፋ ይነሩ ናይቲ ኺዳን አካል እዩ እግዚአብሔር ካፈጺሞ ይስሐቅ ሂብዎ ብዙሕ ህዝብኻ ገይርዎ አቦ ብዙሓት ህዝብታት ተባሂሉ ብርሃም ኪዳኑ ፈጺሙ ዶ ወፈጺሙ ያህዌ እግዚአብሔር ሽዑ እንታይ ኢሉ ተዘማራይ እግዚአብሔር ጻድቅ ኢሉ እዚ ያህዌሲ እዚ ሓያል አምላኽ بجزء رأسه هلوز خنا أملاخ قبل على زخانة نجر جلدلي زي مركز أملاخ كيدان زحل أملاخ انتهي له صادق له صادق أملاخي مزمور رايت بل 245 مزمور فقرة 10 شوعته تزمراي كم زي الله እግዚአብሔር بكل من قدوس صادقي بكل قبرون حياواي إيو تايم تسار الله حجي مزخلاي حساب متسارو زي እግዚአብሔር بكل من قدوس صادق يقبل كله እንታይ ማለት ይመስለኩም እቲ አነ ንስኻትኩምን ህዝብ እስራኤል ዝኸድዎ ዝነበሩ ናይ መከራ መንገድ ማለት እዩ ኣብቲ መንገድ ዲ ቡኽ ሓልፉ ክፈቅድ ከሎ ቡኽ ሓልፉ ክሓድጎም ከሎ ጌጋ ኣይፈጸመን ጻድቕ እዩ ማለት እዩ ክትከሶስ ኣይትኽእልን ኢኻ ኣበር ክትረኽበሉ ከተውፃሉ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ እግዚአብሔር بكل መንገዱ በቲ አነ ንስኻትኩምን እንሓልፎ ናይ መከራ ናይ ጸበባ መንገዲ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ጻድቕ እዩ righteous ሓደ ጊዜ አነ ንስኻትኩምን ንመንነት አምላኽ ንባህረ አምላኽ ነሰረረሐ አምላኽ ብመንጽርቲ እንሓልፎ ዘለና ኹነታት ንፈርዶ ወይ ከዓ ንመዝኖ እንታይ ማለት ጽጽብቁ ክንረክብ ከለና እግዚአብሔር ጻድቅ እግዚአብሔር ዓቢ እግዚአብሔር ፍቅሪ ኢልና ነምልኽ ንሕጎስ ንዘልል እልል ንብል ሽዑ በመከራ ክንሓልፍ ከለና እግዚአብሔር መንነቱ ባህሪያቱ አካይዱ ዝቀየረ ኮይኑ ስማዓና ኢዮብ ትዝክሩይኹም ኣብ ምዕራፍ 13 ፍቅዲ 3 ከምዚ ኢሉ ኢዮብ ሪኹም በመከራ እንዲ ዝሓልፍ ነይሩ ድሓር ንእግዚአብሔር ብመንጽርቲ ዝሓልፎ ዝነበረ መከራ ክመዝኖ ጀሚሩ ክፈርዶ ጀሚሩ ክርድኦ ጀሚሩ ሽዑ እንታይ ኢሉ ግናኸ ነቲ ኩሉ ዝኽእል ክዛረቦ ደሊ ኣለኹ ምስ አምላኽ ክማጻረ ሃረር እብል ኣለኹ ኢሉ ረይወት ድፍረት ነቲ መከሩ ሪም ሰበለ ነቲ ሽግሩ ሪም ሰበለ እግዚአብሔር ኣብ ልዕለይ ይጋገሎ ሕጂ እግዚአብሔር ኣብ ቅድሚ ዶ ክብል ተዝፈቅደለይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ነገረይ እንታይ ምገበርኩ መመጻረኹ ነይረ ኢሉ እንታይ ማለት እዩ ንኣምላኽሲ ኣብ ጉዕዞይ ኣብ መገደይ ኣበናይ ሸነኽ ናይ ጉዕዞይ ከምተጋገ መርዓኽዎ ነይረ ማለት እኳ ንእግዚአብሔር መኸሰስክዎ ነይረ ንእግዚአብሔር ኣበሩ መርዓኽዎ ነይረ እኮ ይድብል ነይሩ ኣብ ምዕራፍ 38 እግዚአብሔር ዕድሚኡ ሰሚዑ መጺኡ ኣብ ቅድሚኡ ደው ኢሉ እንታይ ይብል መስለኩም ሽዑ እግዚአብሔር ንኢዮብ ካብ ህቡብላ ንፋስ ከምዚ ኢሉ መለሰሉ ብዘይ ፍልጠት ብምዝራቡ ንምኽረይ ዘጸልሙቶ መን እዩ
كم سبعي كونك حقوقات عتق أنا كطيقك نسخون ملاسلي أنا نمدري خسرتها خلقوس أبين بركة أمرون تلوكاس نقرن نيلو شعو أبتزغط الكل معرفات إجزابير نسو من مخانو لعلنو قدسنو صدقو سلطانو قرمو زي لوات حياونتو زي لوات صدقو بمولو ريوه نيوب لحالها معرف 4 كافر حد حساب 3 ايوب تايلو مسلكم እግዚአብሔር ኢዮብ መለሰሉ በለውን እትወቃሲ ምስትغل ዝግል ክምጉት ይካሎዲ እትን አምላኽ ዝግስጾ ሕጂ ይመልስ ኢሉ ኢዮብ እንታይልዎ እነሆ አነ ምናምን ኢሉ ሪንዲ እግዚአብሔር ምን ምኻን ሪእዎ እግዚአብሔር ደቁ በመከራ ብጸባ ሓልፉ ከለው እግዚአብሔር ከም ዝኾነ صدقهم زي الوقت حياونتهم زي الوقت حياونتهم بالكل حجي نابهم زقنا حياونت مالتي كم زيك يرم سرعيو أنا من يلوه انت هيلك من السلكة نعافي بإيدي حزية يلوه ظهر حجي خسكاون هيفتني أبر كوت سألكاون هيفتني نعافي بإيدي حزية الله يلوه قدم شدش تور حبيلو قويتا فقيدوه عزينا نفكره ولدنا كلاي ولدنا مكينة حدقة خبز علم تفلي إذا ما حبر زي بخمو عينة قواهي بخمو عينة حزن زحلفو أبالات كم زلوا فلتي أنا كل جزء نتصلي له منا أنا زقات أمنك نقرأكم ودي أبايسي يقول جنا خي عرفه جنا تصفى يقولون كي تبهلنا خلنا تدكتور تصوعني ده حريلني ودخا تصفى يقولون brain dead كويني يقولني باستر ترى يكون كنا أبوها ولادي سمعيه تي لبخاد سبر زينا سمعيه حدا خبش ما قلنا يبيتك سام مساينيرو ميديكال دكتوري مساينيرو دحر اتي نابونت سعيرو مالتي بغي نتيش كلايش ما قل لي كم زي ليو نوديسي كساب كندي كم تفكره كم زفكره تفلتي خايلو كساب كندي كم زفكره تفلتي خايلو ويلني قنيلني اكزابيهر كا نولات كايلني كابخان لعلي يفكره يلني شعب عمرين تايمت يمسلكم እግዚአብሔር بكل መንገዱ ጻድቅ እዩ بكل ሕያውነቱ አንታዩ ፍጹም እዩ بكل ግብሩን እንታዩ ሕያው እዩ بمكራ نحلف ከለና እቲ بمكራ محلافنا ملكت ጽላትና አምላኽ አይኮነን ملكت قطعنا يا أملاخ يكون نحواتي ملكت حياونتنا يا أملاخ يرد عنا دي እግዚአብሔር بمكرة بقوهي بشجر كحلفنا خلو بحزن كحلف كله نبوتات نديتات فلايتهم بحزن زلهم أبقوها زلهم كسمعني يدلوا لهم بزقوان زي كمو أبيتكم مقطعمو ناي እግዚአብሔር ጽላት መግለጽ ይኮና ናይ እግዚአብሔር ሕያውነት መግለጽ እዩ አምሮና ይበጽሐዳ አይበጽሐን እዩ ንምንታይ ምክንያቱ እግዚአብሔር በአምሮና ይበጽሐን እግዚአብሔር ግን በሁሉ መንገዱ ጻድቅ እዩ ሕያውነቱ ከዓ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት አይልወጥን مزمور داوود 35 سمعوا تقالات كراويلو نقصبت عينيو ابتر انجليزኛ መጽሐፍ ቅዱስ his favor is for a moment ይብላ his anger is for a moment ይብላ ታይብሎ ብትናይ ትግርኛ ኩራኡ ንቅጽበት عينيو ጸጉ ግና ንሙሉ ዕድመ ይጸንሕ for lifetime ይሎ ትጸጉ ሕያውነቱ
lifetime إلو إتي قطعو for a moment إلو شو أنت إلو مشت بخياتي حدر إلو نجهوجنا إلى التايم تسيمو أتوم قدسانو نجزابير زمرلو نقدس زخروين تايم علتيو نتقدم حجز جبرو كل سنة نجارات نذكركم أتوم قدسان نعود تفلقهم هزبي بمكة تحلفوا لهم نجزابير أمسكنوا مغنياتو ولا بوان مكرا ولا بوان حزن إجزابير صدق وحياونة أي كيرني معنا يقوم مثلا نمبر سويك كيرني حاونا مزمور كمرة حنا خلو إجزابير يلوتني لو غزمرنا تاني زمانات كير كله كنتاتنا كير كله إجزابير جن إجزابير تمانين لو من نزل عالم نسيو أي كيرني كم زعم السلام أملاككم تملكوا كم زعم السلام مدحانيكم تقتلوا نحن نلوت شيء لوتني نحن نغير شيء كيرني ولا بولكنا ولا خم حزبي ولا خم هاجر نحن هنا نلوت امبر إجزابير هاي لوتني أي كيرني إجزابير أبكالاي كورنثوس ربعي معرف 10 نهار باولوس نسمع أيو لبنا خفيتنا اتشع زحلفن قليلن صببانا ما لا زي بلوص نايزل عالم رزين كبري يدالولنا يمو اتناي مصا وصاي سبنا انت بس اكوا اتوشتنا اب صصبح انتايلو يحدث الله يلو بمكراخ نحلف كلنا እግዚአብሔር ይሰርحنا ይዘለው ማለት توصاينا يوسبس وشتنا ግን حدث كم نسر نزلل أين تأفن سلازي لو هارب أولوس أين حللني نايلو زمت أنت مت أبز حلفنا أنت حلفنا أنت يلو أين حللني نايلو أزي تمسترعات إجزابير تصادق مخاني نحنا صادقانات مخاننا يكونن نحنا مرؤيات مخاننا يكونن نحنا طبينياتات مخاننا يكونن نحنا كيلاتات مخاننا يكونن نعوتنا مستير إجزابير تصادق مخانيو حياونتو زي لوت مخانيو كم جمرياون تصادق أملاخ نتوم تصادقان زي يكون انتاي غيروم اصدقوهم بأمنات بتصقع أدحيننا حجها بتصقع نبر اللونا بتصقع قعزنا نقصل اللونا شجر تصابا قوهي قاطمنا دقوة قن عين السعرنينا إجزابير مسجن عين السعرنينا أبتال ساين ناي موداتان حساب نخيد صلوتتهم بمكرا زحلفو أمنتي كم حمشته كساب شمون تخنبوا لكم يتصلي لكم سمعوها نصيون زصلوا خلاتهم يحفروا ندحريتون يملسوا كم تسعرنا حسي عصار ايدو ملئو زي عثرلو ملعال انداتوي ملئو زي حقفلو كعبه زهقوق يخونو حلفت مقدد ما بركة إجزابير قبل عليكم يكون بسم إجزابير نبارككم لنا عيبلون تايز حجز صلاة ريواج صلاة نايتم بمكرا زحلفو زنبرو انتاي نيرو أملاخ فتحي كنقص ريوت صلاتهم كم بالكم يا دقيمة نصيان زصلو خلاتهم يحفروا ندحريتون يملسوا صلاة نايماني صلاة نايتهم بمكرا زحلفو صيون تايمالوتي صيون كلتا ترجم الله بزي صيون تسماويت بيتنا قداميتي صيون بيت كريستيان ام مدري سلازي ناملاخ زصلو نبيتو دصلو نحزبو دصلو يحفروا ندحريت يملسو إلنا خنصلي فقاد أملاخي مالتي تريوا لهم اتزماريكم يلو تصليو إسرائيلكم يلوم تصليم أنا نسخاتكم من كم حزب أملاخ كم بيت كريستيان أبز عالم زولنا أبز مدر زولنا كم إلنا خنصلي إجزابير فقيدوا لنا كنردوا لنا انتاي مالت مخانو صبو غيرنا كنردوا لنا غويتا يسوع كريستوس أولوس جنا ساول تباهيلو خصوع كله كي تلوت كله هيوت كي تغير كله
أمدري أمجد دمشق الدوا بيلوا دايلوا تذكرهم ساول نمنتاي تسجني لوا ساول كا دحر باولوس من يخسخ يلوا من يخسخ أنا السجو كايلوا شو قويتا تايلوا نبيت كرساني تصدق الله خيلوا نهزبي تصدقوا الله خيلوا سلازي سألعي هزبي سلازهونكا سألعي محبري سلازهونكا حجي سألعي كونكا الله خيلوا إذا رخيبالك الله خيلوا انت زي تغيرك تزي تنسيحك أبن في بالحين انت دا حرحير كان رسخ يزغدك خيلوا أنا نسخان سألاتو غينا لنا خيلوا بمغنيات بيتي بمغنيات هزبي سألعي كونكا الله خيلوا أبتم بيتذكر اسك الله معرف فقد شمونته እግዚአብሔር ታይሉ ለመስለኩም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላሎ እትናኻትኩም ዝትንክፍ መርዓት ዓይኒ ዝትንክሞ ስለ ክብሩ ናብቶም ዝዘመትኩም አሕዛብ ላኸኒ ንዓኹም ዝትንክፍ መርዓት ዓይኒ ዝትንክፍ ምሳይ ዲዓብ ዝበለ ጽልኢ ኩናት አትሎ ማለት ከምዚ ዝብሎ እግዚአብሔር ስኻትኩም ንዓይ መርዓት ዓይኒ ይኹም ንዓኹም ዝትንክፍ መርዓት ዓይኒ ዝትንክፍ ኣብ ሽግር አትሎ مس እግዚአብሔር ኩናት አውጅሎ ማለት ሪኹም ጸላቲ ጽዮን ጸላቲ ቤተክርስቲያን ነዚ ይርድወነ ምሳና ዝዋጉ ዘሎ ኮይኑ ይስማዕ ጉዳይ ምሳና ጥራይ ኮይኑ ይስማዕ ግን ክጸልኡና ከለው ንአምላኽ ካይ ጸልኡ ስለዘለው ጉዳይ ምሳ አምላኽ ቡ ምኽንያትና ንስኻትኩም ክንዓርፍ ዝግባና ቡ ምኽንያትና ንስኻትኩም ክንቀስን ዝግባና قنا حدا حتى نحتت إذا قبودي እግዚአብሔር ኣብ ልዕሊ ጸላትና ቁጣዓ ኸውርድ ክቐጽም ክንጽሊ ግቡድ እዩ ምክንያቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ 50 ምዕራፍ ከምዚ ኢሉ ኣዚዙና ኣሎ ስምዑ ተቃላት ኣነ ግን ኣብለኩም ኣለኹ ጸላትኩም ፍተው ንዝረግምኩም መርቑ ولد أب سماه يزول أبوهم من تختكونوا نسو نخفعاتن نحيواتن صحي يبرق نزات كان نحت أن الدماء زنابي يزن بيمو نزت علوهم تصبوق بارو سلتهم زت عرفهم من سقهم من سأليو أبزها إجزابير كافرهم ندحنيتكم الصم يتصل له كلام الله نحد حلو قاش الله انتهي مالتي ريهم أبزي مزمور دايت مبل 219 زلو صلوت بزعبا نايولك صلاتنا يكونن بزعبا personal revenge يكونن سخا امانه هون كاسي حدا امانه حوخا وي امانه حفتخا وي كام صرحتخا وي كام مهارتخا اوفند غيركا بديلكا جزاخيتكا كفلغا صوابيلكا تنبركيكا و املاخ نسبزي قزفو الكا تصلي تخلنها انت تقبر زغباكا كتفقرو غباكا انت تقبر غباكا كتمرقو غباكا انت تقبر غباكا እግዚአብሔር በመንፈሱ ኸበጽሖ ኽልውጦ ወልዱ ኽገብሮ ኽጽሊ ግባካ personal vengeance አይፍቀድኒ ታዲያ ይዝፍቀድ ብዛዕባቶም ንአምላኽ ዝጸልኡ ብዛዕባቶም መንግስት አምላኽ ከይሰፍሕ ከይደቀሱ ዝሓድሩ ጸላቲ መንግስት አምላኽ general enemies ብዛዕባኦም ግን ክጽሊ ትኽእላ እዚ ኣብ ቃል አምላኽ ኣበይ ንሪኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ካብቲ ጸልዩ ወይሉ ዝምሃረና ጸሎት እንታይ እዩ መንግስትኻ ትምጻእ yes فقد كم تاب سماي كم من ما مدري يكون منجستها تمسا إلا هنصل خلنا أنت إلا هنصل زلنا منجست ديابلوس كان أنت يتكون تفرس صلاتها وينسحو ويكا القصة إلا هنصل لنا مالتي منجستها تمسا خنبل كلنا منجست كريستوس ندحر مسيا منجست ديابلوس تفيا زيغاتا خطفهم تزي تنسيهم سلازي كمزي الله نصلي فقد املاخي
ጸላቲ አምላኽን ቤተ ክርስቲያንን ናብ ንስሓ ክመጹ እንተ ዘይኮነኻ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ፍቃዱ ክንገብር ክንጽሊ እግዚአብሔር ፈቂዱልና እዩ መዝሙር ዳዊት መበል 139 መዝሙር ካብ ፍቅዲ 19 ክሳብ 24 ስምዑ ወአምላኽ ንረሲ ኮታ እንተ ትቀትሎ አቱም ደመኛታት ካባይ ረሓቁ ስምካ ብተንኮል ዝሰሚዩ ጸላትኻ ከንቱ ይዛረቡ ሪኹም ጸላታ ይኹን ጸላትኻ ይብል ዘሎ ወእግዚአብሔር ነቶም ጸላትኻ ዶ ኣይጽላዮም ነቶም ዝትንስኡኻስ ኣይፈንፍኖም ፍጹም ጽልጸሎም ጸላተዮም ምክንያቱ ጸላትኻ ወአምላኽ መርምረኒ ልበይ ካፍለጥ እንታይ ማለት እዩ መርምረኒ ልበይ ካፍለጥ ክብል ከሎ ንሪቨንጅ ኮንኩ እንድጽሊ ዘለኹ ፐርሰናል ሪቨንጅ ኮነን ጸሎተይ ዝም ዘሎ መርምረኒ መንግሥትኻ ምእንቲ ክሰፍሕ ንሶም ናብ ንስሓ ምእንቲ ክመጽእ ድጽሊ ዘለኹ እምበር ሃነይ ከውፅእ ኢለ ኮንኩ እንድጽሊ ዘለኹ ደስ ዘይብሉ ንሰባት ክጠፍኡ ኮንኩ እንድጽሊ ዘለኹ ጾረይ መንግሥትኻ ጾረይ ንስሕኦም እዩ ፍቁራት ኣመንቲ ሎሚ እንታይ ኢልና ኢና ንጽላእ ንስኻትኩምን መንግሥትኻ ትምጻእ ኢልና ክንደይ ግዜ ንጽሊ ጸላትኻ ናብ ንስሓ ይምጹ ወይ ከዓ ፍቓድካ ግበር ኢልና ክንደይ ግዜ ንጽሊ ኣብ ሰሙን ኣብ መዓልቲ ኣብ ወርሒ ክንደይ ግዜ ኸም ኢልና ንጽሊ እዚ ኮነ ዓይና ሓትኩምን ዓብ ትምህርቲ ከም ህዝቢ ከም መእመን ከም ቤተ ክርስቲያን ዓብ ትምህርቲ እንታይ ኢልና ኢና ክንጽሊ ዝግባአና ፐርሰናል ሪቨንጅ እንድሕር ኮይኑ ሪኹም ይጥንቀቕ ኣሎ ወአምላኽ መርምረኒ ልባይ ካፍለጥ ፈትነኒ ሓሳበይ እውን ፍለጥ መገዲ ዓመፃ እንተኣልዩኒ ረአ ፐርሰናል ሪቨንጅ ደለየ ጽሊ ተለኹ ረአኒ መርምረኒ ናብቲ ናይ ዘለዓለም መገዲ ምርሓኒ ወላ ኣብ ጸሎት ናብቲ ናይ ዘለዓለም መገዲ ምርሓኒ ንዓኻ ባህ ዘብል ጸሎት ክጽሊ ደግፈኒ ዝብል ዘሎ እዚ ፍሉይ ጸሎት ይሪኢኹም ፍሉይ ጸሎት እዩ ጸሎት እዚ ገለገለ ሰባት ኣለዉ እንታይ ይብሉ ከምዚ ዓይነት ጸሎት ኣብ ብሉይ ኪዳን ጥራይ ኣብ ሓድሽ ኪዳን ኣይሰርሕን ይብሉ ኣብ ብሉይ ኪዳን ውግእ ስለ ዝነበረ እግዚአብሔር ተዋጋኣይ ስለ ዝነበረ ንህዝቡ ወኪሉ ከምኡ ኢልካ ትጽሊ ትልኻ ኣብ ሓድሽ ኪዳን ግን ብማቴዎስ 5 ምዕራፍ በቲ የሱስ ዝሃበና ትእዛዝ ብዊኻ ትቕየድ ከምዚ ዓይነት ጸሎት ኣይትጽልን ኢኻ ብሉ መጽሓፍ ቅዱሳዊ ኣይኮነን ትጽሊ ኢኻ ራእይ ዮሐንስ ኣበይ ዘሎ ኣብ ሓድሽ ኪዳን እዩ ዘሎ ኣብ ራእይ ዮሐንስ ቶም ቅዱሳን እንታይ ኢሎም ጸልዮም ስምዑ ብቻድሻይ ምዕራፍ ዓው ብዝበለ ድምፂ ከዓ ወቅዱስን ሓቀኛን ጎይታ ክሳዕ መዓስ ኢኻ ዘይትፈርድ ነቶም ኣብ ምድሪ ዘለዉ ኸ ክሳዕ መዓስ ኢኻ ሕነ ደምና ዘይትፈድዮም እናበሉ ጠርዑ ሓድሽ ኪዳን እሞ ካብ ሰማይ ኮይኖም ብሉይ ኪዳን ጥራይ ኣይኮነን ኣብ ሰማይ ኮይኖም ሓድሽ ኪዳን እምበር ኣብ ሰማይ ኮይኖም ኣብቲ ዙርያ ዝፋን ኣምላኽ ኮይኖም ከምኡ ኢሎም እንታይ ገብሩ ነይሮም ትቓል ትሰምዑ ኣለኹም ዶ ይጠርዑ ነይሮም ናብ ሕቡራት መንግስታት ኣይኮኑን ዝጠርዑ ነይሮም ናይ ምድሪ ጠበቃ ኣይኮነን ዝጠርዑ ነይሮም ናብቲ ሰማያዊ ንጉስ ይጠርዑ ነይሮም ብምንታይ መገዲ ብጸሎት ይጠርዑ ነይሮም ጠርዑ ይብል ንነፍስ ወከፎም ድማ ጻዕዳ ክዳን ተዋህቦም እግዚአብሔር ተሐጉሱ ማለት ይባሂልዎ ጻዕዳ ክዳን ይብዎም እቶም ከመታቶም ክቅተሉ ዘለዎም ብጾቶም ባሮትን ኣሕዋቶምን ክሳዕ ዝመልኡ ከዓ እንታይ ማለት እዩ እግዚአብሔር በቲ ኣብ ምድሪ ህዝቡ ዝሓልፍዎ ዘለዉ መከራ ዕላሙ ክሳብ ድፍጽም ማለት እዩ ገና ቁሩብ ዘበን ክዓርፉ ተባህለሎም ይብል ريكم እግዚአብሔር ታይሎም ደወር ኢሎም አሚን ኮንትሮል ጸሎትኩም ባህቢልን ለንኩም ጻዕዳ ክዳን ተኸደን ኢሎም ግን ገና ኣብ ምድሪ ከዓ ብመከራ ክሓልፉሞ ክጽልጽሎም ከምዚ ወርቂ ብሓዊ ዝፍተን ክፍትኖም ዘድልኒ ደቂ ስለ ዘለውኒ ህዝቢ ስለ ዘለውኒ ቤተ ክርስቲያን ስለ ዘላትኒ እቲ ዕላማይ ክሳብ ድፍጽም ኢልዎም እንታይ ግበር ኢልዎም ዕረፉ እንታይ ማለት እዩ ኣይትሰከፉ
أنا هنا فدي أنا هنا فدي فتحي كنقسي تراي إمانوني تايلوم ريلاكس عرفوا أمين كنترول صلاتكم أيكونن دقوا صرود الله أنا دقوا صرد الله عرفي له مستير عوتكم أنا تموداتا أموداتا زلوا تقسم ما سمعوه حلفت ما قدد ما بركة إجزابير عبل عليهم يخون بسم إجزابير نبارككم هلونا أيبلون تاي مالتي ناي حزب أملاخ بركة كاب عالم أيكون انزمت عالم كتبارخنا عين تصبع عالم من بركتنا هنكون عين تصبع انتاي بلالو بسم إجزابير نبارككم هلونا أيبلون من زي أمنتي عالم كابون موغوس كمتصنا كابون بركت كمتصنا عين تصبع بوتوم أيكونن بركتنا كابت أب السماي أب زفان كوين نقول زجزز الله أملاك يدمت زابير نهزبو يبارك نبيتو يبارك سلازي سلست حسب مليسة ناب أمركم كم تساقد ممودعي قدامي كحتىكم زل حتى لومي نتي كون النت مكرة ويتصابع أب كريستيانا وهيوت بمنصر تأملاخ أدليلكم زلو عوديهم تردوا فقرات قدسان فقرات حوات بمكرات حلفوا لهم بصباغ حلفوا لهم او زعما قد زي نبتا تدالوت اللي عوتها توسدنا الله ديهم تبلو ويس امونغو تسفا تقرصو تماررو دحر كمت ايوب زغبرو نغزابير بمنصر تمكراهم تفردوا اوي እግዚአብሔር ምሳይለን እግዚአብሔር ደጊም አይፍቅረንኒ እግዚአብሔር ደጊም ናባይ ዝቀና ሕያውነት ይብሉን ኖ ዳዊት ዘክርዎ እግዚአብሔር በሁሉ መንገዱ ጻድቅ እዩ ሁሉ ሕያውነቱ ድማ ፍጹም እዩ ምስጢር ዓወትኩም እንታዩ ቅዱሳን ምስጢር ዓወትኩም ገንዘብኩም ዲ ምስጢር ዓወትኩም ጥዕናኩም ዲ ነዝሕቶዚ بزعبا كوفيد-19 نحسبكم مرمروا من شعوتكم سخونة خلني أبغى زنا نتعزينا زلناج ماسك بقصنا غيرنا نزور زلنا من شعوتنا أملاخ نجارات زعلهم زي أيكونن فلتتنا أيكونن جنزبنا أيكونن حبتنا أيكونن እግዚአብሔር አብ ልዕሊ ጸላት ጽዮን ፍቃዱ ክገብር ትጽልዩ ደሕዋተይ ኣብዚ ጸሎት ዝንሳማዕዶ ኣብዚ ጸሎት ዝሓደዲና ኣብዚ ሃለና ናሃሉ ማሕበርና ኣበዩ ብዘይገድስ ኣብዚ ጸሎት እዚ ሓደዲና ሰሚርና ዲና ኣብዚ ጸሎት እዚ ኣብ ቅድሚ ዝፋን ኣምላኽና ኣምላክ ሰዓም ዓሲልና እንጠራዕ ኣለና ዶ ኣብዚ ጸሎት እዚ ተሰማሚዕና ተዋሂድና ደለና ويس صلاتين صلاتكم كمزي أبوين عدين نبينهم صلاتهم زبالكم كم تقولين أين دمعنينا كم تقولين نزعوت زي أين استمرونينا نزقال السمعوه نزقال السمعوه ناتكم قال جبر ولومي كابن السنة جميرهم بزحك زياد صابوا لي جناخه أي سعرنا كبرنا أملاخون كناخه أي سعرنا نصلي زابير أملاخنا بودخا بيسوس كريستوس سم نمسكنك لنا من شعوتنا سلزغنكا من شي حيلنا سلزغنكا من شي مصنعنا سلزغنكا بمنصر زي لومي حبيرنا زرعنا يقالكا እግዚአብሔር ስኻፈት ጺምካ ስለ ዘይትልወጥ ጻድቕ ስለ ዝኾንካ እቲ ናባና ዝቐንዐ ጽድቅኻን ሕያውነትካን ኩሉ ግዜ ስለ ዘይልወጥ ንዓኻ ክብሪ ንህብ ኣለና ጎይታ ሕጅኻ ጽልለኹ ስለ ኩሎም ኣብ ቤቶም ኮይኖም ነዚ መልእኽቲ ድሰምዕዎ ኣብ ትሕቲ እዚ ቃል እዚ ኮፍ ኢሎም ዘርፈዱ ቅዱሳን ደቅኻ እጽልለኹ ጎይታ ሰራዊት من شعوتهم نسخة مخانكا ختريم
بمكرا بقوهي بحزن كحلفو غلو نسخا كل جزي صادق كم زخنكا نابوم زقنع حياونتكا كتو هم زي لوت نسخا بمرير كنتاتنا زي تمزن زي تفرد أبرز ركبك أملاك كم زي خونكا كتر يوم صلى الله فلاينتهم ولدهم نابخات السقاقيرهم زحزنو زقوهيو بمنتهم دسددو بمكرا زحلفو زلو نزحك زي أبريكا تقلت اللهم نلبهم نوشتهم بسلام كاخت مولو بيسوس كريستوس سمت صلى الله زابير نعنا خاكم هزبخا كم بيت كريستيان ردأنا فقر خاخر ردأنا أكايد خاخر ردأنا مخر خاخر ردأنا كم توم أبزوريا زفانكا زلو قدسان أبخا عريفهم أبخا هديهم نسخا فتحي ختنقس ناب عوت كتمصانا دصبي زلو قدسان كم قبرنا بكلهم قدسان بزنغوز كم قبرهم قويتا دقيمنا سلقال كان مسقنك اللنا نزي لومي أبلبنا تزرقال قاليو 30 قاليو 60 قاليو 100 خوين غفري بصقخا دقفه او وشتنا بمنفس كعيه سلت صنحنا غزي تمسجن سلقالكا تمسجن بقويتا بمدحينا بيسوس كريستوس سم كل صلوتنا سمع آمين